بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کچھ ساڑیاں سنو تے کچھ اپنیاں سناؤ۔ اج موجود ہاں اپنے ہی گاؤں وچ، گراں وچ۔ راشد صاحب ہور وی آئی گئے سے تے اساں آخیا کہ چلو کوئی ماہی شاہی لوڑی گھناں، نکا ماہی۔ نکا ماہی تے نہیں ملیا، لیکن اللہ تعالیٰ نی قدرت اساں کی نظر آئی تے سوچیا کہ تساں نال وی شیئر کری اوڑاں۔ ماشاءاللہ بہت ہی پیاری چیز اساں کی لگی ہے۔ راشد صاحب اے چیک کراؤ آسو، بوٹا پلائی نا آیا، ککر نا؟ پلائی، پلائی، پلائی نا بوٹا آیا۔ اور پلائی نے بوٹے پر ایک عجیب جا بوٹا مول ہے، وہ سمجھ نہیں آئی اساں کی کہ پلائی نے بوٹے پر یہ چیز کس طریقے نال مطلب کہ ہوئی گئی ہے۔ تے راشد صاحب ذرا کلوز کرسو تاکہ پتہ چلی جائے کہ کوئی چیز ویسے نہیں پئی ہے، یہ ایگزیکٹ اس بوٹے نال جڑی ہے۔ راشد صاحب ادھر آئی جاسو۔ یہ بوٹا جڑا نہیں ہے، ککر نا، پلائی نا ہے۔ اور پلائی نے بوٹے نال یہ چیز ہے، چیک کرو، ہے منہ دسیا نے راشد صاحب، نظر آئی رہیا نا؟ جی۔ بالکل تکی کنو اس بوٹے نال جڑی، نہ اساں کی اور کوئی چیز نظر اچھنی ہے کوئی اس طریقے نی۔ یہ بوٹے پر یہ چیز، شاید یہ بوٹا اور کسے چیز ہے نا، کوئی اس نی او جڑی نہیں ہونی شاخ وغیرہ، شاید اس بوٹے پر گری گئی ہے تے پھر اس اپنے اندر وہ جذب کری گھندا ہوا ہے۔ لیکن بہت ہی خوبصورت تے اللہ تعالیٰ نی قدرت تکی تے۔ فبأي آلاء ربكما تكذبان، تم اپنے رب کی کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ یہ آیت جڑی ہے نا ذہن وچ اچھنی تے سبحان اللہ، ماشاءاللہ۔ چلو جی، یہ اپنے گراں وچ اساں کی ایک چیز نظر آئی ہے تے ساڑے علم وچ اضافہ ہوئی گیا۔ تے زیادہ تر چانس راشد صاحب کیا ہے، تساں نے نظر وچ کیا ہونے؟ تساں کیا لگنا ہے کس طریقے نال ہوئی ہوسی ہے؟ ماڑے اندازہ جڑا ہے کہ یا بل ماریا نا۔ بل کوئی نظر ہی نہیں نا اچھنی، کوئی چیز ہی نہیں نا، کوئی مطلب کہ پچھوں شاخ کوئی اچھے نا نظر، یا اپروں کوئی ٹھینی ہوئے، وہ بھی نہیں ہے نا۔ اس بوٹے وچوں نکلتی ہے یہ چیز، بالکل مونڈ ہے۔ دیکھیا نہیں نا، اس کی ہن اساں توڑنے چاہنا تو تروڑی بھی سکنے۔ یہ دیکھو، ہن اس کی یہ چیک کرو نا، بالکل مونڈ ہے، یہ جڑی نہیں ہے۔ ذرا فوکس کرو، فوکس۔ یہ دیکھو، یہ جڑی چیز ہے، یہ مونڈ ہے۔ یہ نال پلائی نا بوٹا ہے۔ اور اگے کوئی اس قسم نی اساں کی نہیں نظر اچھنے چیزاں۔ حالانکہ یہ چیز، یہ جڑی نہیں ہے بوٹا، اس کی آخی سکنے ہو۔ یہ اس طریقے نی شاید جڑی شاخاں، یہ بھی نہیں نے اس نے پتیاں آئیاں۔ تو باقی انشاءاللہ ماڑے بھینو تے ماڑے بھراؤ، دعا کرو اساں کی نکا ماہی ملی جائے۔ تے نکا ماہی اگر ملیا نا تے تساں کی بھی چلو کوئی جی سچائی دساں کیاں کہ تساں بھی تے بڑیاں مشکلاں نال دعا کیتی ہوسی ساڑے واسطے۔ تے انشاءاللہ، انشاءاللہ، ثم انشاءاللہ دعا کرو، کیونکہ جڑا شاہد ہونا نا، اس نے اندر شہد، شہد نہیں، پائی شہد نہیں، شاہد جڑا شہد، شہد، شہد نے اندر جڑی ہونی نا قدرتی طور پر شفا ہونی ہے۔ تے ایہہ گراں محلیاں وچ بڑا ایزیلی ملی جانا ہونا ہے، لیکن اجے موسم نہیں ہے۔ یہ جڑی چیز ہے نا راشد صاحب، اتھوں وہ جڑی مکھیالی ہونی ہے نا، وہ کرنی ہے، ایاں اس کی کوس مارو نا تو پتہ چلنا بڑا بڑا مٹھاس ہونا۔ نکیاں ہوئے کرنے رہنے اساں۔ یہ اس کی بیکڑ آخنے نا، بیکڑاں نے ایاں پٹی نے اس کی، اس نے بیک سائیڈ پر ایاں چوس مارو، بڑا مٹھا جا اچھنا ہے۔ تے یہ شہد نیاں مکھیاں بھی جڑیاں نیاں نا، انہاں سوں رس حاصل کرنیاں، پر اڈرنیاں ہی ہیں، لیکن فی الحال اجے تقریباً کنکاں جدوں پکسن نا، تے نال ہی ماہی پکنا شروع ہوئی جاسی ہے۔ فی الحال اساں جگہ تاڑیاں وی ہیں، کیڑی کیڑی جگہ ہے ماہی، اجے اساں جگہ لوکیشن لوڑنے پے آں، تے جیسے ماہی پکی گیا، تیار ہوئی گیا، تے کھاساں تساں کی وی تے آپو وی، آپو کھاساں، ماہی تساں کی وی کھاساں۔ انہاں کی کتھے کھاساں جی، یہ کھانے آلی چیزاں نہیں ہیں، آپ ماہی کھاساں، منہ چ نکلی گئے نا، زبان ہے، پھسلی جانی۔ پھسلی جانی ہے۔ میں تاں آخنے ہونے چمڑے نہیں ہے، سنیا نہیں ہے، یہ تھاڑی تے چمڑے نی نہیں ہے، وہ پتہ نہیں کس نی چمڑے نی زبان ہونی۔ یہ محاورہ جس بنایا نا، میں نے اس کی، وہ جڑی نا، 21 توپاں نی سلامی دیاں، اس بندے کی توپاں نے اگے کھلائی نا تے بندہ سلامی دے۔ یہ بھائی زبان کدے چمڑے نی ہوئی ہے؟ شاید مشابہت دتی ہوئی ہے، چمڑا بھی نہیں تے پھسلنا راشد صاحب، یا تاں ہے نا کوئی کیلیاں آلی ہونی ہے زبان، تے بندہ پھسلی، وہ مننے آلی گل ہونی، چلو پھسلی جانی ہے، کیلے پر بندہ پھسلی جانا۔ چمڑے پر بھی کدے پھسلیا راشد صاحب؟ کوئی سنیا نہیں بندہ چمڑا پھسلی گیا ہے یا چمڑے سوں پھسلی گیا ہے۔ چلو خیر، چمڑا چھوڑو جی، اساں کدھر نی کدھر لئی گئے۔ تے ویسے دعا لازمی کرنی تساں۔ تے جنگل ماشاءاللہ تساں تکی کہ بڑا گھنا جنگل ہے، ککر ہی ککر۔ تے یہ جڑی جگہ ہے، یہ نا بیکڑ وغیرہ جتھا ہونے نا پھل، موسم بہار انشاءاللہ 10-15 دناں جیاں جڑا نی موسم بہار عروج پر ہوسی ہے، اور ہر طرف پھل ہی پھل ہوسن۔ یہ جڑی تساں کی سکیاں نظر اچھنیاں نا، یہ پلائیاں شلائیاں، تقریباً گرینری گرینری ہوسی، تے بڑا سوہنا جا ویو ہوسی۔ تے انشاءاللہ ملساں اگلی ویڈیو نال۔ اللہ حافظ، بائے بائے۔